سلام تخطاتلت نايس channel كمي كنيخم كمي تخونو سنايك تكونو ناي وتر من يوتيو لو من ريارستي بزعبه هلو كنتاتنا عالمنا أبزوان بتفتير وزلو ناي Russia Ukraine situation ويكا كستت نملو عالمنا زلت على زلو قطباون كال وحسنتاون صقامات داسيسنا إينا غنري مخنياتو أب يوكرين أب راشيا زكاتم زلو وقت نبمولنا أب غزانا أب دركوخيت أفافيتنا متيو أب جبانا أب قطبانا ون لو تكامت زخيل كستت مخانو بسفحو إيكونوميستسنا عالمن أناليستسنا عالمن زتنتنو وانزارب وانزلو حكيم أمبار لو من ريو راشيا ويكا فلاديمير بوتين وراراب لليوكرين كابزو ويج جميرو تغسيت زو لحدش تفترو بفلاي دما ني ايكونومي زدسس نتبي إنا خنري مجمريا راشيا ويكا روسيا حانت كابتن قداموت سبلايرز ويكا وهابت ويكا كفافلتناي ندادن ناتشرال غازن زبال ناي غازن ناي ندادي بتروليوم إيا سلازي بفلاي دما نمعبول عالم كتنكف كله اتقندص لواناتا ناي راشيا ندادي ام معبول عالم يدشيه اوروبا اب غاز ترايت تزارينا لعلي 7% ندادنا تغازناتو كاب راشيا يدمت كمودما سالساي سداديت ناي بتروليوم ويكا ناي غازيا ناي اويل ويكا نداد نبلو ناب كالا علامات سدت هاجرونيا سلازي ازي من البات فلاديمير بوتين نيكوليرا واصوار لونا عالم كدمسس زخل عقمل له حقيو اللويو نسي كونه تقندنعو زتامامن زو لابزوان زي نيروبا بقليلو مشققا بندادي بغاز كحزا خمزخل كنرينا في فيديو مالتي مجمريا كم زبلنا 7 بيتاوي غاز نيروبا اوروبا كومون يوكي كاب راشيا اندوزدا سلازي بقليلو كشققا زخل يزي كمون 4% ندادي نيروباون كاب راشيا يزمت نيرو الزين بعلو قرب برسبكتيف كبكميه كاب زوجز جمر ندادي كميلو نهيرو خمزلو اب ديسمبر لاست يير ويكا كتشن سران هذا نمغداتا هذا بارل ببارل يو برميل كنبلا نخل ميبي بارل ناي ندادي بخمية مزعكنو هذا بارل ويكا هذا برميل كبابي 259 لترو ندادي زعك أنكوينو نسو كباب $7 يرواقو موداتنا كلتشان سران هذا بارل $7 من أمريكا دولار مالتي أبزا وقل كابت جمرة كلتو سومن زي كون واغانا هذا بارل 120 تقام جيملو كوسخ كم زخل دما بزحات كيلاتات يمتو مالتي الزمانة واغانا ناي ندادي بعزفي وسيخلو اتزاقرب كساب أبزا على تزيازيا فيديو زقبر الله زلوه أبتك قرب ناي ندادي زقوديلا نقر يلن راشا زخون اقادا عم ندادي وردان اللو سلازي ناي راشا ندادلو ناي كالوت هقران دما كلن يغربان لوين انتهاي زفتيرو تيلنا دما فرهي مهنياتو ندادي ناي راشا تطوك بل كمزخون غل كمزخون غل كابزبل فرهي ستلعالي هقراتن كامبانيتاتن كخزنا سلازفتنا زلوا ديماند طلب ناي ندادي عمنا وسيخو اتقرب عبوتو غلو سلازي واقا نهار وسيخو له حجي اقادا على راشا انتو تغيرو كما أمريكا تبلو زلا درون جيراتو زلا أوروبايان هاجراتهم كأندا قد استبرا مسراشة بيزنس ناينو داد زلوا نساتو بقدران تجيرو تقرب عمنا كوجد سلا زغل تتقلب ناتو تدلاينت ناتو لعلك خوني تواجدما 250 لليوم خيد خلي زبل إمتات عليو ناي فلاديمير بوتين أجرّا من أجر كنرينا حج فلاديمير بوتين ويكا روسيا الزكونتات كابز جمر تراي نمعالتي كندي أتاوي قبر لو كابي أوروبا حبرت كنبلينا نمعالتي بقرب ناي نداد تراي كنيوكال كساب 5 مليون بارلز بر داي أبي أوروبا يشطلو عبا بسرات تخطاتلتي نايزي channel مجم أبتي قلاوي تحستوتات ويكا كورسات ناتي بزحات تمحيكم ممكن تمحارتو دليون كم زلو خي فلتي انبار بمغنيات نجمار نايزي عامت بزح كورسات ناتنا محاد إيروان ديسكاونت جيرنا لنا كيدكم أتكورسات كويب سايت وسيتكم أكشن وسدو thank you very much 5 مليون بارلس بجنزب كتمان كله
ከባቢ 700 ሚሊዮን ዶላር ንመዓልቲ ይእትሉ በዚ ገንዘብ ስለዚ ውግእ ኣብ ዩክሬን ምጅማሩ ነቲ ናይ ነዳዲ ዋጋ ላዕሊ ስለ ዝደየቦ ፑቲን ዘይተኣደነ ገንዘብ ክእቱ ጀሚሩ ኣሎ ትዘገርም ክፋል ድማ እዚ ኤውሮጳ ንምንታይ ንፑቲን ሳንክሽን ወይ ከዓ ቁጠባ ገና ክገብራሉ ይፍትና ኣለዋ ዋጋ ናይ ነዳዲ ዳርጋ ንኩሉ ነቲ ውግእ ብዝሓየለ ንክቕፅሎ እቲ ዋጋ ናይ ነዳዲ ዝለዓለ ሓይሊ ይህቦ ከም ዘሎ ክንግንዘብ ንኽእል 700 ሚሊዮን ፐር ደይ ንመዓልቲ 700 ሚሊዮን ኣታዊ ይገብራሎ ብነዳዲ እዚ ካብ ነዳዲ ጥራይ ካብቲ ጋዝ ዝበሃል ወይ ናቹራል ጋዝ ዝበሃል ክሳብ ንመዓልቲ ክሳብ 400 ሚሊዮን ዶላርስ ድማ ንመዓልቲ ይእትሎ በቲ ዘሎ ዲማንድ በቲ ዘሎ ፕራይስስ ክንርዮ ከለና ስለዚ ነቲ ውግእ ናይ ዩክሬን ክትዕንቅፆ ዘይኮንካስ መሊስካ ተደንፍዖ ከም ዘለካ እዩ ዝገልፅ ዝኩሉ ምዕራባዊ ዓለም ብዙሕ እገዳታትን ዘረባን ዘረቡ ዘሎ ንህዝቢ ራሻ እቲ እገዳ ክጎድኦ ይኽእል እዩ ምክንያቱ ስርሑን ኢኮኖሚናቱን ቀረባቱን ዋጋታት ናይ ነገራትን ኩሉ ክኸብር ስለ ዝኽእል ንፑቲን ግን ገና ክትንክፍዎ ከም ዘይክእሉ የስ ብዙሕ ውፅረታትን ኣብ ኣንጎሎ ክፀግዕዎ ተቀሪቡ ይፍትኑ ኣለዉ ብዙሕ እውን ገይሮም ኣለዉ እዮም በዚ ናይ ነዳዲ ጥራይ ዝኾነ ነገር ክገብሩ ተዘይክኢሎም ግን ፑቲን መሊሱ ንሃብተመ ይኸይድ ኣሎ ብዓይኒ ናይ ነዳዲ ጥራይ ክንሪኦ ከለና እዚ እቲ ዘሎ ኩነታት እዩ ስለዚ ኣብ መዓልቲ ወይ ድማ ኣብ መዓልቲ ከባቢ ልዕሊ 1 ቢልዮን ናይ ኣሜሪካ ዶላር ኣታዊ ይገብራሉ ፑቲን ብነዳድን ብጋዝን ጥራይ እንተሪናዮ እምበር እዚ ካብ ኮነ ኤውሮጳውያን እዚ ኩሉ ኣሜሪካ ኤውሮጳ ኣብ ልዕሊ ፑቲን ዝዛረብዎን ቀፃዒ ዝኾነ እገዳታት ክንገብረሉ ኢና እዮም ዝብሉ ዘለዉ ከመይ ገይሮም እዮም ክገብሮ ነዳዲ ናይ ራሻ ወይ ጋዝ ናይ ራሻ ካት ክገብርዎ ይሓስቡ ኣለዉ ድዮም ክንርኢ ኢና መጀመርያ ጀርመን ሆላንድ ዓዲ እንግሊዝ ካልኦት ኤውሮጳውያን ሃገራት እውን ዳግመ ግምት ይገብራ ኣለዎ ምክንያቱ ናይ ነዳዲ እገዳ ምግባር ንራሻ ጥራይ ዘይኮነስ ንዓን ቀንዲ ካሃስየን ዝኽእል ባእታ ስለ ዝኾነ ምክንያቱ ንዑ ክትክእ ዝኽእል ኣብ ሓፂር እዋን ቀረብ ክረኽቡ ስለ ዘይክእሉ ኣሜሪካ ናይ ራሻ ነዳዲ ካት ክንገብሮ ኢና ክብሉ ክእሉ እዮም ምክንያቱ ንእሽተይ ክፋል እዮም ካብ ራሻ ትወስዱ ኤውሮጳ ግን ከምኡ ክብሉ ይክእሉን እዮም ምክንያቱ ዓብ ክፋል ብፍላይ ጀርመኒ ከምኡውን ዩኬ ዓብ ክፋል ናይ ነዳዲ ናቶም ካብ ራሻ ስለ ዝመፅእ ዝነበረ ኣብ ሓፂር እዋን ነዚ ክትክእ ዝኽእል ዓቕቢ ንክረኽቡ ኣሸጋሪ ክግበር እውን ዘይክእል ስለ ዝኾነ ስለዚ እዚ በቲ ሓደ እዩ ፑቲን ድማ ናይ ራሻ ነዳዲ እንድሕር ከተግድልዎ ጀሚርኩም ወይ እገዳ ልዕልዩ እንድሕር ጌርኩም ዴፒቲ ፕራይም ሚኒስተር ናይ ራሻ ከም ዝተዛረቦ ነቲ ጋዝ ካት ክንገብሮ ኢና 700 ቀረብ ናይ ጋዝ ናይ ኤውሮጳ ካብ ራሻ ይመፅእ ኢልና ንዑ ካት ተገይሮሞ ክሳብ ክንደይ ፀገም ክመፅእ ከም ዝኽእል ምፍላጥ ስለዚ ኪሎ ኒኩለር ካልእ ኣፅዋር እዩ ዘለዎ ፑቲን ንኤውሮጳ ከርዕደሉን ፈጥፈጥ ከብለሉን ዝኽእል ነዳዲ ብመንፅር ብዙሕ ውዑላት ከምዚ ተፈጥራዊ ሃብቲ ወይ ነዳዲ መሳርሒ ናይ ውግእ ክትገብሮ የብልካን እዩ ዝበሃል ኣብ ውግእ ግን ብዙሕ ሕግታት ክጣሓስ ኢና ንርኢ ንሰብ መቕታል እውን ገበን ኣብ ውግእ ግን ሰብ እውን ይቐተል ስለ ዝኾነ ፕላን ናይ ኣሜሪካ ከመይ ክኸውን ዝብል ኢና ክንርኢ ምክንያቱ እዚ እቲ ኩነታት እዩ ኣሜሪካ ነዚ ኩነታት እዚ ወይ ጆ ባይደን ነዚ ኩነታት እዚ ብኸመይ ክብድሆ ወይ ብኸመይ ክፈትሖ ይፍትና ኣሎ ዝተፈላለየ ስትራቴጂስ ክኽተል እቲ ቀዳማይ ስትራቴጂ ዝጥቀመሉ ዘሎ ነቲ ውሽጣዊ ሪዘርቭ ናይ ኣሜሪካ ካብኡ ንክጥቀሙ እዚ ግን ንግዚኡ እምበር ንሓዋሩ መፍትሒ ክኸውን ኣይክእልኒ እዩ እዚ ድማ ንኣሜሪካ ምናልባት ንካልእ ዓለማት ግን እኹል ክኸውን ኣይክእልኒ ካልኣይ ነዳዲ ናይ ኣሜሪካ ኖርማል ክቡር ስለ ዝኾነ ንኤውሮጳውያን ኣብ ክሳራታት ከብፅሓሎም ከም ዝኽእል ይግመት እቲ ካልኣይ ፕላን እቲ ነዚ ነገር እዚ ከረጋግፅ ዝኽእል ፕላን እተን ቀለስ ዝኾነ ሃገራት ምሳትን ኮንታክት ምግባር እዩ ጆ ባይደን ምስ ሳውት ኣፍሪካ ምስ ሳውዲ ኣረቢያ ምስ ስዑድ ዓረብ ዘለዎ ዝምድና ሓርፋፍ ከም ዝኾነ ኣብ ብዙሓት ማዕከናት ዜና ንሰምዖ ዘለና እዩ ስለዚ እተን ቀለስቲ ድማ ስዑድያን ኢማራትን እየን እዘን ክልተ ሃገራት ቀረብ ኣለዎን ቴክኖሎጂ ኣለዎን ካፓሲቲ ኣለዎን ነቲ ነገራት ከረጋጋ ስለምንታይ ግን ክገብሮ ድሌት ኣለዎ እንዲሁ ክገብሮን ካልኦት እዩ ምክንያቱ ኣብዚ ሕጂ ዘለዎ ዝለዓለ ዋጋ ናይ ነዳዲ ስዑድ ዓረብ ኣዝያ ትኸስብ ዘላ ኢማራት ኣዝዮም እዮም ዝኸስቡ ዘሎ ኩለ ነዳዲ ዝሸጣ ሃገራት እቲ ዝበለፀ ግዜ እንጆይ ዝገብራ ዘለዋ ኢኮኖሚካሊ ስለዚ ብዙሕ ነዳዲ ክቅርባ ድሌት የብለንን ምክንያቱ ውሑድ ቀሪበን ዝለዓለ ኣታዊ ክገብራ ካብ እየን ዝመርጣ ስለዚ
جو بايدن ني منقس سعودي عربية تقند عباي قرابين ندادي نابو كخيد يبهالالو كيدو نتزم دناتات بمتعراي قدام اعلامو سعودي عرب بزح ندادي كتقرب كم زلوا وي كتناب عداقا تقرب نتي عداقا ناي ندادي ستابيلايز وي كترغاغو كومدما زمدناتاتن نمحداس وي نمستخخال يبهال مالتيو بوغن سعودي عرب دما مس امريكا زلوا زمدنا اب صبغ درجه كم زي اللي يكبر سلازي نزي طلبات ناي جو بايدن تناي سعوديا نغوس كتكبرو انتحر خوينو نسون طلباتو كلوي بزحات صورات كحتتي برغت ابي منزلو وق تساتافنت كحتتي كان طلباتهم كقرب كم زغر ردي سلازي سعودي عرب عقبر لوا كترغاغو كتغبرو دليتا لو ديبلا ابز قصلوا كريينا كاليتي بالرجع ناي جو بايدن فنزويلا حنت لاتيناويتا دبوب امريكاويت هاجر كوينا ابز حلف عامتات بعبي اجدانا امريكا تساغز الهاجريا نسادما تي قدم زنبره مراحنا يتهاجر مسوردي مادورو كتكو ابز فتنلو بزحات حزب ملاعال غيرو امريكا دمانتي بديمقراسياو منقد تمريص تبلو مراحيا تدقف نسو دما اب سلطان يلن تي مادورو ياب سلطان زلو نسو دما مس امريكا حرفا زمدنا يزلو سلازي درو امريكا لو خاطا سديدالا صبغ زخونه زندنا هم زغبرون يحبرالو تعلاما دما فنزويلا كتقرب انت خيلا كتكل انت خينا نتعداغا خطرغاق انت خيلا يزبل انت خوني فنزويلا ابز حلفه عامتات بزنبره اجداد قطباو مكل قالن اتي تكنولوجي ناتا كاباسيتي ناتا لعلي شمنت ابز وانزي شمنت ميتي شح بارل تراي قرب زخل تقدم ابتي ساعات زنبره عقبناي 3 مليون بارلز بير داي جينا وكت بتصحي تخليها سلازي ولا فنزويلا حراين تيلاون اتزلو تكنولوجي نتكلتاتا قلقيفنا تعداغا كرغاق ايكيلني لليو دما بوتين زرع على زمدنا مس فنزويلا ونالو غراس لزنبرا مس بوتين زرع على زمدنا لو سلازي فنزويلا ناب امريكا كصحت غير تدليا نبوتين هذا عبد صفيت اون كوني غلي زبها بتقوين بتي فنزويلا غدا كل على لا دليت كلوا خمزغل يحبر مالتي اتكالم الرجع توسع الرجع زلوم دما ايران اتس فيري امبورتانت فاريانت مخنياتو عقم زلوا كاب 4 مليون بارلز بير داي كتقرب زخل عقم زلوا سلازي مس ايران زرباون تجميرلو ابتن مس ايران زغبر زت ناتور اوف كورس ناي نيكولار راوت ساعت ناي ايران ون اب ديسكشن كاتي مالتيو ابون جو بايدن ديسكشن جميرو خمزلون فلت راشا جن ابون جيم صوت هلا مخنياتو ابتوعل ابي زلوا مس ايران دما ابي قطباون وتهدراون زمدنا زلوا هاجرون سلازخونت سلازي بتخوين بتي اتغداي قليل كون كم زيكل مردا يدل مالتيو كابزيم كلاتن مرجعات بيناي منقديو امريكا بريزيدنت قليسونتي قرب ارغاغيو ابوتين اقداخ غبر زخل مسغزي زملس حتى بوتين كدا انتي زغبر زلو زخل كغبر كل ويس انتي بلان ناوتو نزبل كاكرينا بوتين حدا كابتا قداس بلان ناوتو كون زخل حدا عبد القافي حدا وورلد بيج بلاير دغف كاب حدا بيج بلاير دغف كم زليو ردويو تقولوا تنصلو زغبر زلو بچاينا دغف نخركب اقداسنت كلوي بوتين كل غزي تزحيه لابغزا كوين زره كوم عينت ايغو زلو مراحنيو مس چاينا زلو زمدنا بزوان زغن تحت كبل خلالو مغنياتو چاينا ابز قربا غزي بمنقدي دبلومات ناتا ويكا زلعل دبلومات ناتا استزاربتو مسراشا زلنا حره ويكا حيال زخونه زمدنا تاريخاو سرو زلو ابلوجيكس تمركوسانيو سلازي ولا كابز وانزي علم ملو ابر راشا توزو زلا انكليل نتلو نحنا ابغون راشاينا زلنا يبلو بافوم مالتي بتكبار كن كوم يكونوا زسمعوا زلو مخنياتو ابت حلفه سلسته وانا يونايتد نيشنز استغبره دمتي تشاينا نراشا كدغفاي ترايت انتايدا دمص اكتعقب ترايا دمص معقاب دما اب دبلوماسي دغف ايكونن ننفسخا مدحاني زغصر مخنياتو دغف دمصخا هيبكا انا مس تشاينا دوبل نتشاينا كحجزاي كتبل كلخاي سلازي تشاينا بافا كوم تبلالا كل غزي قطباناتهم كامطلو على سلازغدسوم جن زخونه نا ايكونومي صغب كغاطم كلو كحاد مخم زخولو كيلاتا يتبهو مخنياتو قدامنت كل غزي تشاينا
ኢኮኖሚናታን ሃገራን ዝድማ ንቻይና ክሳብ ሕጂ ካብቲ ኩሉ ናይ ኣሜሪካ ተኣትዎ ክርፍስ ዘውፅኦም ነገር እንተሎ ኣብ ቁጠቦም ኣተኪሮም ስለ ዝኸዱ እዩ ንራሽያ ግን እዚ ክጠቕማ ከይክእል ይኽእል እዩ ብሓፈሻ እቲ ኩነታት ነዚ ይመስል እቲ መድረኽ ኣዝዩ በዳሂ ዘሎ ኤውሮጳ ናበይ ገጾም ክኸዱ እዮም እንታይ ኣልተርናቲቭ ክፈጥሩ እዮም ክንሪኦ ኢና ኦኬ ኣብ መወዳእታ እቲ ዘሎ ቴክኖሎጂ ፀዓታዊ ቴክኖሎጂ ከምኡውን ግሪን ቴክኖሎጂ ካበይ ኣሎ ነዚ ነዳዲ ንዝብል ኣብዚ ቀረባ እዋን ኤለን ማስክ ሓደ ካብቶም ቀለስቲ ኣንጻር ነዳዲ ዝሰርሑን ቴክኖሎጂ ዝፈጥሩን ዘሎ ሓቂ ንምዝራብ ኢሉ ብዘይ ነዳዲ ኣብ ሓፂር ግዜ ዝኾነ ክንገብራ ይንኽእል ኢና ክንምንታይ ካብኡ ክንሃድም ንፍትን ኣለና ኣብዚ እዋን እዚ በዳሂ ዝኾነ ወሳኒ ዝኾነ ስጉምትታት ክውሰድ ኣሎ ብምባል ናይ ኣሜሪካ ካልእ ምርጫታት ናይ ነዳዲ ከተናዲ እዩ ተማሕፂኑ ዘሎ ምክንያቱ ዘለናዮ እዋን በዳሂ እዋን እዩ ዓበይቲ ብርቱዓት ውሳኔታት ወላ ዘይንፈትዎም ውሳኔታት ክንውስን እውን ክንግደድ ኢና ብምባል ነዳዲ ክሳብ ክንደይ ኣገዳስነት ከም ዘለዎ ኣብዚ እዋን እዚ ንመጻኢ ኦፍኮርስ ካብ ከምዚ ዓይነት ብድሆታት ንምህዳም ዓለም ኩሉ ካልእ ቴክኖሎጂ ኣብ ምምሃዝን ኣብ ምፅዓርን እያ ትርከብ ኣብዚ ሕጂ እዋን ግን አንፎርችነትሊ ራሽያ ከምኡውን እተን ነዳዲ ዝቕርባ ሃገራት እቲ ዝበለፀ ግዜናተን እዩ ምክንያቱ ኣብ ዝሓለፈ ዓመታት ነዳዲ ታሕቲ ተጎሲሱ ብዙሓት ሃገራት ቁጠባዊ ፀገም ኣጋጢሞ ነይሩ ከም በዓል ስዑድ ዓረብ ማለት እዩ ኣብዚ ሕጂ እዋን ግን እዚ ነገር እዚ ንዓን እቲ ዝበለፀ ግዜ ንሓደ ቃንዛ ነቲ ሓደ ዝበለፀ ሓጎስ ማለት እዩ ንኤውሮጳ ግን እቲ ዝኸፍአን እቲ ኣዝዩ ሓደገኛን ኣሰካፍን ግዜ እዩ ምክንያቱ ናይ ነዳዲ ጉዳይ መዕለቢ ስለ ዘይተረኽቦ ኤውሮጳውያን ከዓ እንረብሖም ቀዳምነት ዝህቡ እዮም ኩሉ ግዜ ስለዚ ወላ እኳ ኣብ ዩክሬን ዝግበር ዘሎ እንተብክዮም እንተሕዘኖምን ኣም ናት ኮንቪንስድ ወይ ከዓ ርግፀኛ እኳ ክኸውን ኣይክእል እየ ግን ንቁጠባ ናቶም ንሃገራት ናቶም ናብ ሓደጋ ክእትው ከም ዘይክእሉ ስለዚ ካብ ራሽያ ብካልእ ዲፕሎማስያዊ መንገዲ እምበር በዚ መንገዲ እዚ ክኸዱ ከም ዘይክእሉ ድረሪና ኣለና ብዙሕ እዮም ዛረቡ ዘሎ ብኣፎም ስጉምቲ ምውሳድ ግን ኣዝዩ ከቢድ እዩ እቲ ዝበለፀ መፍትሒ ናይ ዝኩሉ ግን ኣብ ጠረጴዛ ኮፍ ኢልካ ንፑቲን ድሌታቱ ብምምላእ ንዩክሬናውያን ድማ ካብዚ ዝዓንውዎን ዝዋረድዎን ዘለዉ ኣድሒንካ ሰላማዊ መፍትሒ ምንዳይ እዩ ኩሉ ግዜ እዚ ንሪኦ ዘለና ኩሉ ኣብ መወዳእታ ኣብ ጠረጴዛ ይክፍታሕ ኩሉ ዝዕግር ግን ኣብ ጠረጴዛ ይክፍታሕ ወላ እቲ ውግእ እንተ ራሽያ ተታዊታትሉ እውን ኣብ ጠረጴዛ ኮፍ ኢሎም እዮም መዕለቦ ክገብርሉ ስለዚ እዚ ጉዳይ እዚ እቲ ዝበለፀ መፍትሕናቱ ኣብ ጠረጴዛ ይክኸውን እዚ ድማ ኢንተረስቲንግ ግዜ ይገብሮ ነቲ ኢንቨስትመንት ዓለም ምክንያቱ ብዙሕ ዓይነት ኢንቨስትመንታት ዕድላት ገሊኡ ሰብ ናብ ኢንቨስት ይኸይድ ናብ ነዳዲ ይኸይድ ኣሎ ገሊኡ ናብ ወርቂ ይኸይድ ኣሎ ገሊኡ ናብ ክሪፕቶ ከረንሲ ይኸይድ ኣሎ ገሊኡ ናብ ዝተፈላለየ ብርክታት ስለዚ እዋኑ ኢንቨስተርስ ናይ ዓለም ዝጓየሉ ዘለዎ ግዜ እዩ ምናልባት ከምዚ ሰንቢድና ንሃድመሉ ግዜ ኣይኮነን ታሪኻዊ ስቶክ ማርኬት ታሕቲ እዩ ዘሎ ብዙሕ ዓይነት ምንቅስቃሳት ናይ ኢንቨስትመንት ድማ ዝካየድ ዘሎ ስለዚ ዓለምና መጀመርያ ይኮነት ናይ ኦይል ክራይሲስ እቲ ዝበርትዐ ክራይሲስ ናይ ነዳዲ ኣብ ሰብዓታት እዩ ነይሩ ንዕኡ ሰርቫይቭ ጌራ ሓሊፋ ናብ ዝለዓለ ዕብየት ከይዳ ስለዚ እዚ እውን ክስገር ምዃኑ ብዘተኣማምን መንገዲ ክስገር ምዃኑ እየ ዝኣምናነ ኣነ ፖዚቲቭሊ እየ ዝሪኦ ነገራት ኩሉ ዝኽፈት ዘሎ ነገራት ሓደ ፅቡቕ ነገር ካብ እውን ክመፅእ ከም ዝኽእል እየ ዝኣምን ስለዚ እዚያ ትመስል ዛ ሓበሬታ እንተፈቲኹማ ላይክ ግበሩላ ናብ ካልኦት ክትባፃሕ ሸር ግበርዋ ከም ወትሩ ኣብዚ ቻነል ነቲ ዘሎ ኩነታት ነቲ ዘሎ ሓበሬታ ከመይ ጌርና ንዓና ክጠቅም ብዝኽእል ኣብ ረብሓና ምሳና ክኸይድ ብዝኽእል ከነሳንዮ ንኽእል ክሕግዝ ዝኽእል እዩ ዝበልክዎ ትሕዝቶ እየ ዝቕርብ ዘለኹ ተፈቲኹማ ተጠቒማትኩም ክጥቀሙላ ይደሊ ከም ወትሩ ድማ ሃናፂ ዝኾነ ነቐፌታ ፊድባክ ኩሉ ርእቶናትኩም ኣብ ኮሜንት ክፅበየኩም እየ እናበልኩ ኣብዚ ኩዴ ኣብ ካልእ ስራሕ ክሳብ ንራኸብ ደሓን ኩኑ ብለኩም ዘሰናዩ ቻው